يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. بسم الله الرحمن الرحیم. قرآن بحث بو آیه نمبر رگیان شجمردون سوره مبارکه بقره. ترجمه پو شروع بیت. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم. مفسرین اس کسل مولد دی آیه شریفه پی شأن نزول پودو این منچک. اول اسلامی کا روزی احکام پو کھاری لنٹیر گیت پینچک. مثلا گا سوچی گا حقمت پینچک رمضان چن لسان رانسوسی بشتین کننگم بو هم بیستر چه نیمان حقمت چن لحقمت و دیون تولا زجاس زایود بی مخیر یود بین سوچان لا مثلا اگر مغربی رگب ننگید که تو تانیان زن زامیان چه یعنی که نیمان مزادوک پرگوشه. اگر که تو مغربی رگب نه افطار سنان لکه تو بنا او یدو افطار بس زن چه اما نگید تانس برگب نمیان چه دی نتیجه پو چونکہ انسان تدریج کا تربیت بے احکام مصالح یومد دے دو تغیت بن سوک دی حکم لہذا جوان کنیس اونا ہمیشہ بشتن کننگیم بلوز سان مالو سید ودونگیم بخونگیم بہم بستر مچال اس پا خوان چاو جوان کھچیا جوان سغا غیر جوان للجنتے سن سے سان لکھن سرن یعنی شکو سے زگزاق باسے ہم بستر سن کھن. خب سرما میچگیس افطار بات اسنال لنگیت تانسی سببی که انگیت سات پنه زن زمان منه حسکیان روزا دو پنه دکن خندق لکن خندق برینیوت پینچوک و دکن باقصا کو زن مید پا سن بے ہوش سن ده ماجرا پو رسول اعظم فقلتون کوئی کا شسک زن سن. خداوند متعالیس خوری رحمی کا غتا دو ده حکمون غتی کنا تخفیب بسه ده چن لزن زایو چسکن حلال و چن لشهر مبارک یعنی پشتین کنگیم با هم بستر چاید با حلال اعلام بسه دی آیه شریفیان کسل مولد. اولی که کسل مولد احل لکم در ایک انتا حلال سونسین یعنی حرام میں یعنی حلال جائز سونسین چی لیلت الصیام شهر مبارک رمضان تانون یعنی الرفث الى نسائکم کنتن کنتی بشتی منی طرف لسونسه کننگیم با هم بستر چنان سجین. اصل کلمه رفث لغات حسابی که ده اسمت سپیرا ساقانه نمی بارن زیر ده دول استعمال بچین سو لیکن دیگه کنایه انسو یعنی کننگیم با هم بستر چنان چین چن لها رمضانی یعنی چنون یعنی کسل مولد هن لباس لکم و انتم لباس لهن. حقیقت یعنی انه ساقی شخصیت پجود سوشین مین نسبت لخانوادی ارتباط یعنی قرآن اس لطیف نکته کسل مولد دی بشتین کن کنتی فارس لباس این یعنی لباس لسکا تشبیه تانس و انتم کنتن لباس این کنگی فارس بشتین فارس جون آتا چوک پا تشبیه تانسون که لباس انسان لچی بچین ران سوسویر گوی که عیب چیود ندو زبچین لباس یوب یعنی لوسد ده گابسه گرخمی کنتیک مشکلات چیگنا لباس مانع بسه رگوی که تهمشوک چامن دومین میان فایده انسان لباس کنه زینت تبچین دون یود ده
چان حقیقت انو ngatan di jami'a anu bakson base anig na nyembo anig na mig kong iska dakpona شوهر زن شوهر بس زندگی بد دو چیک چیک به متقابل فواید نرسید داره هن بشتین لباشک نتوزین زرمایانی غتی بشتین کنیس غتی دخپونی فرض لباس وشانا غتی مشکلات جنسی پو نیسپین ماشا چوک پادوی بومو نزدیک دی بشتین کنی زدیکا غتا حال سونس آرام سونس لوست غتی قبایحون ممت میوت خانی آنیا رانسوسی بشتین پوز فسادی ترال فساد اخلاقی ترابلا چاچوک ممت ازگاغت گنچاس صدگران ازگاغ پازوغ ازگاغت دی فایده پو مهم فایده ودو من میان اخلاقی تربیتیان یده ودیون تخصو متقابل لا وانتم کنتان بوسونا لباس لهن دی بشتین کنی فریز کنتی انیونی فریز لباس زوشین زربان یعنی بشتین کن لنخوران دقبایت میوت بنا کون آیان دی اپیز میلزاد اپیز مثلا فاحشه یا گناه طرف لمچاز گاقس لوست اسمت یان لوست دی فایدو طرف مسکین یود هم دیوله هم یوله چانا علم الله انکم خدا نپاسی ده حکم پول اشاره بده خدا العلم مستقصبایت کنتس کنتم تختانون انفسکم کنتی نفسونیانو کنتس ننگوسیز خیانت بسپین حکم خدای که مرول با اونا خدا از ده زنسنن لا اوائلی که حکم بدیوت من سوک شهر رمضانی سن لسان بشتینونی طرف لمیشه چه هم بیستر میباچه لحاظا کچی سررانش کوسی زگزاق بس بشتینونی هم بیستر چاچک نگیم بودی که خدا علم آگاهیت خدا کسل مکنته دنیا بس پی خیانت نگا پتایت یعنی نتی سر پوپینگت ده یتنه علم الله انکم خدا له تخصبایت علم ید انکم کنتس تختانون انفسکم کنتی نفسونی که خیانت بس کنتس خیانت بس برگب نه فتاب علیکم خدا از بخشید بس کنتی ده خیانت نده چند لشکوس بس گناه کن مغفرت بس یعنی کنتی که یعنی دوباره رحمت خدا رجوع سن تو تاب علیکم یعنی خدا از کنتی که توبه باز منظور بودین توبه اثر به خدا از رحمت به دوباره یعنی کنتی که نازل بس و عفا عنکم کنتز ده چند لشکوس ماه رمضان یعنی بشتین سقی طرف لسون کنی ده مشکلات بو خدا از بخشید بسین داره ده حکم پوچود yang حکم بو yang مو حکم چگنا تاسکالت کسال مولد فالآن باشروهن دیون التیک داره شهر رمضانی چانون یعنی کنتان بشتینونی طرف لسون سه هم بیستر با نسحت نیم کنن یل سلاسا نیم بو تان نسحت اما وابتغوا ما كتب الله لكم کنتان بشتین کنی شیتیا چتنا هم بیستر باتنا کنت خدای کنه چول وابتغوا چول ما كتب الله لكم خدا از ده کنتی فریض یعنی کتابت بس یعنی جسکانی حکم بو خدا از حکم چی بس بشتین چی فریض اصل حکمت بو یعنی بشتین نسل فریضین یعنی نسل بن مباش اونا بشتین اونی طرف لچانه حامله چه چانه دونی کنه طلب نسل باز کنتس او یا ما كتب الله لكم خدا ازو کنتا مقدر بسر بیسین نسل فلایی شاید بو نگاه حکمت چی چک دیو دونا yang حکم پتا زن چن لا اگر ماه رمضان نیت کتو تانا چن لا افطار بچسنا نیت تاسی نیت یا دوگنا yang نیت سات پنا چن لا زن اعظامین مچک اودو اوده به حسبیانو کسال مولد وکولو وشربو کنتز زو تون شهر رمضان چن پینگ ها چن پینگ زو چن پینگ تون گاتوک با چن لا چن افطار بس بگن زن دوگ نچد تا تون نچد حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود حتى تا اینکه کنتا روشن تبین ظاهر چه حساب بزو خيط الأبيض ده کاربون نوری اسکوت پورت نامی یونگ ده اوجوکس بنا اولی که یعنی یک نوری کیک زخشک لانش یونگ دو سفه سوادیق دو سکولا سانی توپ چیغت چیغ سینا کولا عالم سانسان چد آده نور بوش نامی افق ظاهر چدین اولی فجر سوادیق که من نام لانگ لا متخصص لششین ده
من الخيط الأسود خيط الأسود كنايا ساني دي توبن يجوك أفق بين برباشين نميش كيلار أدو شاتك نجيمبو كنتز ده كنا تك بان بوزان yang maso يعني سوب جوك شاتك زان بان بوز ده سوق بازان سات وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الخيط الأسود يعني دي نقبو سكوت با نشانه يعني نقبو معنابو دي ثاني نقبو يوجدا شانا بان بوستك من الفجر بيان بيت من الفجر ثم أتم الصيام إلى الليل ده كان كنتزيان روزا بو كامل بس دوك بارغوشين أجوك جوكس بيكنا yang de zacha thuncha gangma chok skure na qaste qurbati ka duk pargos de tamam bas duk pargos ta yang lel san juk su shami bang supa masala de supa chot yu rukhsat su pas di hukum bos na pa hukum ba asan hala e busting sakna nyembo ham bistar chat po mah mubarak ramazan la dulang ijazat hop داره yang hukum cik da hukum pu i'tikaf hukum i'tikaf masjid yang khuda la ibadat mingna kam pu jaksum du par gosbad de thale na khodu ba sikhari du na changmet ona ane sakna ham bistar mi chaya dun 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 tarak bas roza du par gosbad de du kasal molet wala tubashiruhunna kintet kinti بوشتين وننجمبو مباشرات يعني هم بيستر يال سالانسا نجمبو ماتون وأنتم عاكفون في المساجد در حال که خنتان مسجد كون يانوك دوكسي عبادت مينا مسجد اعتكاف دوكسي يودنا اعتكاف دوكسي يودنا چان لان بوشتين ننجمبو دوكبو يعني هم بيستر شا حرام يمان حرامين وأنتم عاكفون في المساجد مثلا ديو بعلك أسال مولد تلك حدود الله ديو خداوند عالم فيقبي أحكام وحدود يعني خداي حكم من لا حدود الله ذر التعبير بس شان خداي حدود إن منا دي حكمنا فلا تقربوها دين تيقبي كوشي شان ديل جانجون لا تبصب بس ديل جون لا تيرين مسون محرمات نتيرين دوغنا محرمات ين كلا وزواسون سي ان تشدني شان دي تادوك جاسق نوره كذلك يبين الله آياته دیا طریقہ خداوند متعال فقبض کری آیات کن بیان بید چی بھریس للناس میون لعلهم يتقون تا اینکی دی انسان مرتبه تقوی کہلے باید پو فرس خداوند عالمی شریعت یوت بی روزی حکم صلاتی حکم گا احکام گاما انسانی نفوس بلا تربیت چھچا نفس په کمال نه تقوا مرحله کلبچا اهل بهشت چا متقین چا دی غراس کدی میلاگون یود لہذا کسل مولد كذلك يبين الله آياته خداوند عالم اذكر آیات کن بیان بید للناس میون لا لعلهم دیمیون تا یتقون تقوای الهی بوک حرام الهی کنا زورک واجبات الهی ملکونو یون تقوا حاصل چه اسباب سقینده نيسرس آية بنكسل مولد ولا تأكلوا أموالكم بينكم بالباطل كنتان سغز دي جامعين غتي اقتصاد مالي بحث بو كنتان سوز نسوي مال بو كنتي درميانيان باطل وحرامي كمازوشك باطل كمال ذا مصداق محموده ونسوي مال شكو سزانا سوي مال غصب بس زانا دون غما باطل يا سوي مال امانه لكن سزوايا بس دون اغل مال بباطل ان دون دوزول نابوس وتطلو بها الى الحكام كنتز دي مال لقط كم منا كنتز دي خرطات بس شر حاكم صغير طرف لا حاكم صغير طرف لا تنا حاكم بشيبت حاكم بگن یا رشویک تان سے یادن دیگ بس جن مال کونت یا نه فرض بوس یاره چیچی لگا امانت زیاد چیچی یاری کنا بولون چی کس گواه من مجاق بکرد بولون کرکانی میول علم میاد از که انکار شد یک حاکم بگلم حاکم بش ماپو کمت بنا تو بمد ده چند حاکم بشی بگ لیکن که علم میاد جو حرامی که زوز انزره حاکم چی بهانی که کنتت کنس زد چو حرام زد دون گامی شیتی که کنتت زور چیک
لتأكلوا فريقا من اموال الناس کنتس حاکم سغه طرف لدی شکایت ندون کرد چیه کرد بعض میونی معلوم کنتس حاکم حکمی حساب که کن سزا حاکم حکم پو کنتس کنتی طرف لا یونچا بسیدین رشوه تنگنا یا ارزون شهادت چکتان سے کونه او یا من اموال الناس بالإثم زربان یعنی چی گناه معصیت کا دی حاکم پی کنا مال بلene کونت کوئی حکم حساب اما بیش حاکم بل چی بس کونت دیگه شهادت لرزون شهادت تنگت ارزون نبارد ودون گام خدا ل معصیت اثم بزین دیگه اثم یعنی گناه است معصیت الله دی ذالک کنت ذات دون ما باشک وانتم تعلمون وحال کنت علم یدی مال بنگاری نمین لیکن ارزون شهادت چک یا رشوه یا جان دیگه بس حاکم بگنه توپ چک بس کونت ودون ما باش کنت شسن دون ما باش پس دی حدود الهی دون چک نکاتو سخت عذاب چا مثلا شد آیه بعدین کسال مولد یسالونک عن الاهله یاریشیت یا سوال بچین دی میونیز دی اهله زرستین زاگویل زودلا یا جغما چیگنی سوم سوپا اهله زرستین دگنا قرآن مین بدل چه دل زودی دیل زود بونا چوچونسه چندوگه دیوچیه این زره یاران چینا یارس خواه جواب دیو کسال مز خداست اونا ده زمان پیانوک نتا ده نه تقویم بین ده تقویم واقعی طبیعی طور خداوند عالم زنگتا زوت زری کا دنیا زری کا وقت سق مشخص بچا ده وقت و نزری کا ngati دنیا ngati امور سق تنظیم بچا سوسو بولن تنچا یودنا سوسی پنسکی سے کھیرے یودنا یا سوسی لاز واسنندی حقوق تنچا یودنا یا سوسی تجارتی ده کا هتی چونلنی تاریخ تکناچا نلزا پتا بار گوز دول زوتی زری کا بچا دیتا نا یا عبادت مینگنه ده حجی زوتی حسابی کا بار گوز ده اونا زل حجی شول زوتی حسابی کا پتا باسه ده کننگتس قربان تنگ مرگوز یا عدو تقسون احکام یود منگ مشریعات یا خود ماه مبارک رمضانی ایتون یا روزون زوتی حسابی کا مشخص بید لہذا خداوند عالم اس کسال مز قل یا پیغمبر یاره جواب تنکوان هیا مواقیت للناس هیا یعنی دی هلال پو دیل زود پو دیو وقت مشخص بچین میون لا وقت مشخص بانا وا کیز نی بولند پو زود تنزه تاریخی دیو ته کسین میزلا کسین سوما کسین غا کسین دیرین چوش بی چوغال هب اودون پتا بانگنده ده چوغا تانچین ندین چوغا این سوگل زود گان سه زرشونده چوش بی این تو یا دو چوغا زرشاسون ودیون نزول لجو کنتی فایده دون دین وصل کنتی عبادت سعی یا که مشخص بچین للناس والحج حج مهمترین اسلامی عبادت حجین اون حجی نم بچین زوتی حسابی که چهار گوز ذل حجه یکس برگوز نیدین اعمال حجی سق برگوز ذل حجی توشانه یعنی قربان تنگ برگوز دون گامل زوتی حسابی که مشخص بچین دیوتی فایده دی حجی مسئلونیست کنتا آخرت یعنی کنتی نو حجی بخان سغیس میمون نورانی سونسه مرتبه نه درجات هب سه حجاج بیت الله زره درجات هب چشت و دیون نزول ماه رمضان گو جوک سق زوتی حسابی که مشخص بید و دونا کسلمز ولیس البر بان تأتوا البیوت من ظهورها یعنی ده زمان پیانوکس نن لاس نپاسی جهالتی حسابی کا رسومال لوزید بین زگاسو چیز احرام گنچه لباسی گون احرام چیز زن حج یاسون سے نم بیان یوتانا کنن حج یاسون احرام بسما پاک چوسه زگوز مایون مسجد پا غم پوته یونس بین سکو ده زمان کا چیزی تو جاهلیت زمانی رسوم جخته لہذا خداوند متعالی فقط کسل مولد کنته دون نوریک شسد ننگی بحر اتاقی زغم پوده یا سکپل تاره یونچو دوشن لازمین زیر نهی بده ولیس البر دیور گیالگ من چی بی انتعت البیوتا ننگونین کنتان جوکس باید با من ظهوری ها ننگیر گیابو نیست زگوز مایون بر گیابوز بربند چیل چیب سیب غم چیل پوده و دوزو یونچو دور گیالگ من ولكن البر من اتقى لیکن بیرنا نورودو این سوء تقوی یدنا سو خدای حکمی که دولیدنا اودو بیرنا احساننا نورو این پس دیان روایات جد اونا دی باب رگبنا آیه بعدی غتر توضیح تنگده ہے اہل بیت باب اللہ این ولكن البر بر من اتقاقا سجیز تقوی بنین خدای احکامی که دول نین محرمات سخصکور نین
na inki nang ya astik pa sa on pute yon chokin tang jahiliyat zaman du shan tik du shan bir men du khoda zarrat bas dikana yang ngata dastur siktan kasal mos wa'tul buyuta min abwabiha nangun yang juksana kintang nang yuzgun izyong riwayat izzarat ahli bait yani murad in abwab tia abwabi ka tia chunki peygambar fiaqbus ana madinatul ilm wa aliyun babuha yani diang goya di aya pe ngata chuchuget chosi masail ahkam yara اعتقاد yargozna yari ikhlaq yargozna ma'sum riwayat ganalen پیغمبر na امیر المؤمنین اهل بیت کلام پوس عمل بس دول ندو دو نang izgoz nang yang yung manda song sein odu bir in du çocuk yang kinaya kasal molet wa atul buyuta kintan nang kon yang yung tana yung shik min abwa bihazgoz ana madinatul ilm wa aliyun babu kintan agar پیغمبر fiqpuika پیغمبر na mulaqat şoksamna amir al-mu'minin wilayat bula qabul basiyona du babi zion sein etor nafsek pastor kan af kon mila zinde he oya wa atul buyuta min abwabiha nan kon yoshik babi tarafna nan zguni tarafna abwab zerbab zgwa bab zgoin abwab jam buin siaga jam chachachuk واتقوا الله لعلكم تفلحون واتقوا الله كنتن خدای ذات بلجیک یعنی خدای چی بچه خدای حکم دیگه دستور میگه دولچه خدای پیغمبر به حکم میگه خدای پیغمبرش بستانس بی امام بلا قبول بچه امیر المؤمنین نه اهل بیت جون امام معصوم شس قبول بچه دی تقوا حاصل شده واتقوا الله لعلكم تفلحون دی ahkam nika ka پیغمبر سونسان حکم nika ka to dul na ni ngatang tuflihun yani fala ngatis katika komluk stop cin qiyamat da khatar tianguna wa qatilu fi sabilillahi alladhina yuqatilunakum wa qatilu kintajyan bashik fi sabilillah khuda that bimin khuda yallam yanuk suajang ba الذين يقاتلونكم انا دشمن كنتان سات با كنتان جنگ يوم منا دون لا خدای لم ينو جنگ بوس مقابله بوس ولا تعتدوا اما تل اعتداء ما بوس قسل مول اعتداء بو چین زر منا دشمن لا اول کا دین پس سبچا دینی طرح لا يون زرچا دعوت تان سے ما يون نا جنگ بچا بس دعوت معنی ما تان ما هون میت کے جنگ بچا مين چوک دے ودونا کوی نتپا یا سرما یا اده ane su yodna dun misacha dun oya dun katosan atida son dun misacha janga yon kanun ta sacha du so tafsir son ga wa inna allaha oya wala ta'dadu inna allaha la yuhibbul mu'tadin chunki khuda zat muqaddas yaqbuz دوز و محبت جغتمین گاسو چیز تال ظلم بن اعتداء یعنی حتی نتال چکن سگا او یادی که کافر لجنگ تنمرگوز کنتان جنگ یوم من جنگ تنمرگوز و کوان دعوت اسلام تنس قبول ما جنگ تنمرگوز اما کوین ده جنگ یوم کن بسات دلن ما چون زبشو سخصات میان دو اعتداء سونزین چک ده دون ممنوع بس و دیون نتوغل کوین ناموز سخصات انجامن چک دون مسود دارین چک پایا تفسیر کسل ملده دي بحث ودي كان اللهم صل على محمد وعلى محمد حسكيك ايه بآية شريفة بكنا تشورو بدي ان شاء الله.